ድምጽ ራዲዮ ኤረናይ كبرات سمعتنا على توزينا النهار بنك لمعت أفريقيا أبتتكات سعد زوعل نيرترانا 50 مليون دولار باجت تصديقه أدي بنك بشدش ميازياب زرقوحو حبريتا تياب كبابي دكم حرز هنت صحاوي ممنش أو ساعات 30 ميجاوات زفرن متكاتو باترزعك ابن كم زغن فليتهم علامات بروجكت أبيرتران زقات وحدي إلكتريك زقالل نتي درو أب أقلقلوت زلغا واغاز غنس كون تتصبيتي قبرالوم بتوساغي سرع أقلقلوت أبز جمرالو جيزيون ناي نوحن ناي سرح عدلات كفتر مغانو بانك لمعت أفريقيا فليتهم أب إيرتراز وهب أقلقلوت إلكتريك زي وحسن زي التأمامنن أبرس مغانو بواغاون أزيو كبر مغاني زقلات أزياب كبابدك أمحرب ببانك لمعت أفريقيا خانت سمديو زلو صحاوي ممنشوي إلكتريك بمتنو نزد سقمازي زكال لابرس مخانو زرقحي مربب إلكتريكون كسفح تتصبيتي قبرالوم بتو ساقينة تدرو أبسرح زتصنحي صحاوي ممنشوي إلكتريك كاب سلسة ناب 23 ميتاويت كبلو مخانو تحبيروم بانك لمعت أفريقيا أبتحت سهرة كاب زركب هزب أفريقيا نكلة 250 مليون زغون بتتكايد ساعة حيل إلكتريك تكم كاب زلصو مدبيو نزي نايدك أمحارة بروجكت زكايدو زلا فدرالاو منقسي إثيوبيا كلهم عطوغات حيلتاتن زوباوي ملشاتاتن بفدرالاو سراويت كتكو نزحلفو وساني تقاوموتات يقتمو كمزلو مع كنات زينات هاجر قليتسن እቲ መንግስቲ ብዘውፅኦ መግለፂ መሰረት ኩሎም ዞባውያን መንግስታት ኣቑሞሞ ዘለዉ ዕጡቕ ሰራዊት 3 ምርጫታት ሂብዎም ዘሎ እቶም ዕጡቓት ሓይልታት ናብ ምድብ ፈደራላዊ ሰራዊት ክጽምበሩ ምስ ነናይ ክልሎም ሓይልታት ፖሊስ ክጽምበሩ ኣባላት መምሕዳር ቤት ማእሰርቲ ክኾኑ እንተዘይኮይኑ ግና ብረቶም ኣውሪዶም ናብ ሲቪላዊ ህይወቶም ክምለሱ ዝብል ኣማራፂታት ተዋሂብዎም ዘሎ እንተኾነ ሓይልታት ክልል ኣምሓራ ዕጥቆም ክፈትሑ ቁሩባት ብዘይ ምዃኖም ኣብ ከባቢታት ባህር ዳርን ጎንደርን ምስ ሰራዊት ፈደራል ኣብ ግጭት ከያቱ ተሰጊዩ ምህላው ምንጭታት ዜና ካብታ ሃገር ሓቢሮም ኣቐድም ኣቢሉ ፖለቲከኛታት ሃገር ኣብ ዝገበርዎ ርክብ ሓይልታት ትግራይ ዕጥቆም ከውርዱ እንተኾይኖም ናይ ኩለን ክልላት ዕጡቓትን ተመሳሳሊ ስጉምቲ ክወስዱ ኣብ ስምምዕ በፂሖም እዮም ኢትዮጵያ ኣብ 1995 ብዘተኣታተወቶ ሕጊ መሰረት ኩሎም ዞባውያን መንግስታት ነናቶም ሓይልታት ፖሊስ ብምቋም ጸጥታ ከባቢኦም ክሕልው ዝብል ፍቓድ ሂባያ እቲ ሓይሊ ፖሊስ ፎኮስ ብረት ጥራይ ክዓጥቕ ከበድቲ ጽዋር ግና ንፈደራል ሰራዊት ጥራይ ክሕፀር ዝብል እዩ ነይሩ እንተኾነ ምስ ኣብ መላእቲ ሃገር ዘስፋሕፍሐ ሓድሕዳዊ ግጭት እቶም ፍሉያት ሓይልታት በጽዋርን ብዝሒ ምልሻን እናወሰኹ ብምኻዶም ዳርጋ ናብ ሙሉእ ዕጡቕ ሰራዊት እዮም በፂሖም ኣብዚ እዋን እዚ ብኣማይት ኣሽሓት ዝቝጸሩ ሙሉእ ወተሃደራዊ ዕጥቂ ዝሓዙ ፍሉያት ሓይልታት ኣብ መላእቲ ሃገር ምህላዎም ይግለጽ ዛጊት ተረኺቡ ብዘሎ ሓበሬታ መሰረት ሓይልታት ኣምሓራን ኦሮሞን ዕጥቆም ክፈትሑ ኾነ ናብ ፈደራል ስሩዕ ሰራዊት ክጽምበሩ ፍቓደኛታት ከም ዘይኮኑ ፍሊጦም ኣለዉ ፈደራላዊ መንግስቲ ብወገኑ እቲ ናይ ጸጥታ ሃጓፍ ከይፍጠር ዝብል ስጋት ካብ ዋሕደ ሓበሬታን ምድንጋራትን ዝተበገሰ ደኣ እምበር ሰራዊት ፈደራል ኣብ ኩለን ዞባታት ክዋፈር ድሉው ምህላው ፍሊጡ ኣብ ኢትዮጵያ ብሔር ዝመንቀልዩ ግጭት ኣስፋሕፊሕሉ ብዘሎ እዋን ሓድሕድ ምትእምማን ከይተፈጥረን መንግስቲ ጸጥታን ውሕስነትን ህዝቢ ክሕልው ክሳብ ዘይከኣለን ሰላም ክሰፍን ከቢድ ጻዕሪ ከም ዝሓትት ፖለቲከኛታት ሃገር ይገልጹ أبو أمبر لعلواي قنصل السودان عبد الفاتح البرهان سبب سلطان تهاجر أبسم معكبة صحن تزكيلهم سلطانم كركبوا تصويعهم نسو فتور ناي صوم رمضان مخبار مس بوليتيكينياتات تهاجر أبز قبرو ناي درار مشت أبز اسمع قال ترغاغامي آخيباتات مستمساسالي أجنداتات مكياد فرقم زي ترغبوه بمتكاس حدش مساقر منقسن مسرات سلطان ناب حدش بوليتيكا وحيلك الساقر اواني يلوم وتعدروا حيلي 48 ميتاويت نايتز مسرات حدش منقسي كونني زحت الزلام بتوساقي ملشا جانجاويد ناب سرع سراويت كتصنبر زبل نتبي أفناو سمع كوانتا تقبرلو نمسرحاتو بزملكت قنا كساب حجي أب شبوط وساني كم زي تبتسحي زفلات مدن قوين مقام ناي مساقر منقسي السودان ناب حدش وتعدروا رسمي كيس ساقر ودب حورات هاقراتن حورات منقسات أمريكان زركبوهم هاقرات معراب شغلتهم يقلص اللهو
ተሓጋጋዚት ጸሓፊ ጉዳያት ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ሞሊፊ ምስ ኩሎም ኣብ ስልጣን ዘለዉ መራሕቲ ሱዳን ኣብ ዝገበረቶ ናይ ቴሌፎን ርክብ መንግስቲ ሃገራ ኣብ ሱዳን ሓድሽ ሲቪላዊ ናይ መሰጋገር መንግስቲ ክትከል ሓገዝ ከበርክት ድሉ ከም ዘሎ ኣፍሊጠያ። ክቡራት ሰማዕትና ዜና ኣብዚ ተፈጺሙሎ። እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ።